Bismillahirrahmanirrahim. Vel emsiletel hemsete diyecek. Yani illel emsiletel hemsete. Evet. Gotu asıl raf'a damme nasba fetha cerrab kesre cezme hasfa hareke yani biskuni Evet. asıl eve idla hangi va ek vi asli derketine esma istebun ne var? Evet. Tesli bu cevap zekeri sani bu yek vana cevi asli derketine eşşaşa el emsiletel hemsete yani illel emsiletel hemsete hatta ser vareye vane bu asıl bir Evet. Emsile xemse û ji asê derketine. Ve hiye tef'elani ve tef'elune. Ya emsile xemse çi ne? Tef'elani û tef'elune bi ta'i vel ya'i fihima. Yani tef'elani yef'elani. Tef'elune yef'elune. Evet. Bu çar. Ve tef'eline vehdeta menesa bu pêç. Evet. Ki فترفع فانات مفعول بثبوت النون أصل رفع عبد ما بنا رفعه بصوت نونية Evet. وتجزم وتنصب تنجزم كم نصبكن بحذف وبحذف نونية Evet. نحو فإن لم تفعلوا ولن تفعلوا ولم جزم تفعلوا كريه لم جازمة تفعلوا مجزومة جزم حذف نونية ولن Evet. تفعلوا لن نصب لا ترفعوا كده لن نصب تفعلوا منصوبة نصبة بحذف نونية الباب السادس مما خرج عن الأصل الأمثلة الخمسة خبر ونوري Evet. باب مبتدأ الأمثلة الخمسة خبرية خمسة صفة ممثلتية Evet. باب ششاش إجا السيدر كتنة أمثلة خمسة هب مثال وهي أمثلة خمسة كل فعل مضارع اتصل به ألف الاثنين شقا فعل مضارع بزنقيبة بيضة الفا تسنية نحو يقوماني Evet. للغائبين جبدا حب مذكرة غائبة وتقومان للحاضرين جبدا حب مؤنث مذكرة حاضرة Evet. نوري شو ما قلت لي حاضرين ها يعني تقومان هم جبدا حب أوتي يقوم يقومان يقومون تقوم تقومان هم جو تسنية مخاطب قاباتي قابي مؤنث هم جو تسنية مذكرة مخاطبتي Evet. شو ما قلت لي الحاضرين أتجوري Evet. يقومان للغائبين تمام وتقومان للغائبتين وحاضرين يا أستاذ قال ورا بيجي Evet. تقومان شو ده حب مؤنث غائب شو ده حب مؤنث Muhatap. مش مذاكره مخاطب بنيتنا شكي ايه راح اصلا قال ورا بيجي يعني çünkü yani تقوماني تاج بده حاضراتش بده مخاطبه اشتي يعني شي تقوماني نخاصب قويه يعني شي يقوماني چه چه تقوماني چه بيا چه بتبه چه بيبه يعني Evet. يفعلاني يفعل يفعلون تفعلاني تفعلون تفعلاني خازي بلا تسنية ما نصبه Evet. يا غائب خازي بلا تسنية مذكري مخاطبه خازي بلا تسنية ما نسي مخاطبه Evet. تنصرين تنصراني Evet. وجعينية Bil gaybetin eydan yazıyor sonunda. ها Aşağı tarafta bil gaybetin eydan yazıyor. Bil e, fevkiyeti ها yazıyor. Bil gaybetin eydan. ها. Yani Ve tüstamel tefalen bil fevkiyetin. hangi kitaptır o? Şair. Bu şeydir. E, Sıcağı. sıcak. Tamam bir şey söylemesi lazım. Helal. Neydi? ها. تقومون بالتالي الفوقية للحاضرين الفوقية يعني تا Evet. لغة أستان نقطة للحاضرين أي شخصين المخاطبين مذكرين كانا أو مؤنثين tamam حاضرين ya حاضرتين مؤنثين o da yani bu حاضرين genelleştirmiş yani müzekere hadır da altına koymuş müennesi hadır da altına koymuş olsun yine Evet. ama o tüstemelu tef'alen fevkiyet للغايبتين أيضا ولو كان بلفظ ضمير الغيبة فتقول هما تفعلان تعني امرأتين حملا للضمير على المظهر ورعيا للمعنى هذا هو الراجح وقال بعضهم تقول هما يفعلان بأن تحتية راعيا لللفظ والحاصل önemli değildir şeydir yani eksiktir. Evet. Tamam yani sadece hadirin demesi şey değildir. Yani tamam hadır yani diyelim ki iki hadır. İster müzekker olsun ister müennes olsun. Yine gaybetin kalıyor. Evet. Yani dolayısıyla dese lil hadireyni ve hadireteyni ve gaibeteyni daha uygundur. Tamam. Tamam. Ya da lil hadireyni hem müzekkeri hem muhatabi altına alsa ve vel gaibeteyni dese daha uygundur. Evet. أو فهمت كين؟ يعني Evet. دي حاضرين دي مذاكرين Evet. يعني بيجا مذاكر وما ناس شخصية بني تمام دي بوتا حبي غابشتي Evet. يقاسي جرى بيجا تقوماني للحاضرين وحاضرتين وغائبتين Evet. أو واو الجمعي يا ده واو جمعي بيبزل الخير نحو تقومون للحاضرين جمع مذكرهم Evet. ويقومون للغائبين. Ew zaten sadece cem müzekkera werê tê. Neresi? Ew ya المخاطبة نحو تقومين وحدة مؤنث مخاطب. Neresi? بسيلة خمسة أف. تمام Neresi? يعني تشقى فعل مضارع بيضا بزقة تسي ألفا تسنية واو جمعي يا مخاطب. Neresi? وحكم هذه الأمثلة الخمسة حكم وان أو جملة خبره. Neresi? أنها ترفع بثبوت النون رفع ومثبوت نونية نيابة عن الضمة. جدلا ضمير. Neresi? وتجزم وتنصب بحذفها جزم نصب بحذف نونية نيابة عن سكون الفتح جدا سكون فتحه. Yani her şey duruma daji jasi derken. Neresi? تقول أنتم تقومون وجمع مذكرة رفع واوية. Neresi? ولم تقوموا جمع مؤنثة نوري. يعني Neresi? تفعلونية جزم حصانونية لن تقومون نصب حصانونية. Neresi? بزد رفعت الأول تقول مفعول كلية أنتم تقومون لخلوي عن الناس والجاس جانسو جان سرتونه. Neresi? وجعلت علامة رفع النون علامة رفع ايش نون دانية. Neresi? وجزمت الثانية تأدى مجزوم كلية بلا بلا ونصبت الثالثة تأدى سياج منصوب كبلني بلا. Neresi? وجعلت علامة النصب والجزم حذف النون تقراندي علامة جزم نصبي نصب جزم حذف نوني. Neresi? قال الله تعالى فإن لم تفعلوا ولن تفعلوا فلم جازمة تفعلوا مجزومة لن نصبة تفعلوا منصوبة. Neresi? إذا الأول جازم من المجزوم لم تفعلوا والثاني ناصب منصوب لم تفعلوا ناصب منصوب علامة النصب والجزم الحذف. فهمت كيف؟ Neresi? هم خلينا نجي. Neresi? والفعل المضارع يعني بيجي إلا الفعل المضارع إجا سيدة كتنة أصرف أبوها إلا الفعل المضارع نوريه. Neresi? أصرف عبد من أسفعت جرك زيادة سكوني إلا الفعل المضارع. حتى Evet. صار إلى بني درباس فيها وخش بلاك ذاك الشيء يعني وان دانية شو مثلا Neresi? فعل مضارع المعتل الآخر أقصنا حرف عليه. Tamam. فيجزم بحذف آخره أو يجزم بحذف آخره. فهمت كيف؟ Neresi? نحو لم يغزو وكا وجزم بحذف ويننا. Neresi? لم يخشى بحذف ألفه لم يرب بحذف يايه. Neresi? هذا الباب السابع مما خرج عن الأصل باب حفظاية إيش السيدة الكتية وهو الفعل المعتل الآخر أجي فعل صناي حرفة ليه نحو يغزو واو يخشى صناي ألفة يرمي صناي ياي فإنه يجزم بحذف آخر الجزم بحذف آخر. Aferin. يعني فينوب حذف الحرف عن حذف الحركة حذف حرفة كي تشون حذف حركة. تقول لم يغزو بحذف لامية واوية لم يخشى بحذف ألفة لام لم يرمي أو بحذف لامية بيه. Neresi? بس. Bes. وآخر دعوانا الحمد لله رب العالمين. كينغا تواتو تواتو. Euro serisi var mı? واو. Neresi?